بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں تساں سارے ٹھیک ہوسو۔ جیویں میں تہاکوں ݙسایا کہ میں سانگھڑ سندھ آیا ودا ہاں۔ اتھاں میݙے ڈھیر سارے رشتہ دار ہن، کہیں کم کار دے سلسلے چ آیا سے تے او حال تہاݙے نال ونڈایا سے۔ اتھاں آ کرائیں ویڈیو دے وچ ہک ݙو ڄہاڑے توقف ہے، جیندی میں معذرت چاہنداں، کیونکہ اتھاں بندہ آوے، رشتہ داریں نال کچہری کرے، ٻٹ مذاق، اٹھݨ ٻہݨ، آوݨ ونڄݨ، تے ویڈیو بندہ نہیں بݨا سڳدا۔ اچھا نہیں لڳدا کہ بندہ مطلب آیا ہوئے اتنی عرصے بعد، اتنی دور کنوں، تے انہیں کوں ٹائم نہ ݙیوے، ولا اپݨی ویڈیو دے پچھوں لڳا ودا رہوے۔ اڄ اساں ڈھیر ساریاں محبتاں سمیٹ کے واپس اپݨے گھر آندے پیوں خیر نال۔ ہک تاں دعا کریسو کہ اساں خیر خیریت نال پڄ ونڄوں۔ ݙوجھا میں تہاکوں سانگھڑ دے دیہات، سانگھڑ دے شہر، ولا ہک ݙو آدمی دی گفتگو سݨوینداں۔ تساں اے ݙیکھ گھنو، ویڈیو دے نال رہو، پوری ݙیکھو، ولا بعد دے وچ جیڑھا ہے گفتگو کریسوں۔ حالات ایہو جہے تھی ڳئن۔ پٹکی بچاؤ نہ تاں لہندی ہے پٹکی۔ چپ کیتی کرائیں تے پھن ماری پئے رہو۔ سمجھ ڳئے؟ کچا کا نہیں رہ ڳئی۔ غریب کوں انصاف نہیں ملدا۔ امیر پھاسی نہیں چڑھدا۔ اے تھیسی کیویں آخر کم؟ تھیسی کیا، کیا تھیسی؟ ایران والا انقلاب ہوسی تے پچھے سب کجھ تھیسی۔ پچھے فٹ تھی ویسی۔ پچھے فٹ تھیسی، بچسی کوئی کوئی۔ ہاں، اساں کھلے دی زبان سمجھے نو۔ سمجھے؟ ہاں، صحیح۔ مقصد اے ہے جو کوئی کائنی سنبھالݨ والا پاکستان کوں، سب کھاؤ یار۔ بالکل صحیح ڳالھ۔ سمجھ ڳئے؟ عوام 75 سال پاکستان کوں تھی ڳئے۔ ہاں۔ 75 سال دے نہ کہیں ملک دی سوچی ہے، نہ کہیں غریب دی سوچی ہے۔ سسار ہن، سسار سارے۔ صحیح ڳالھ ہے۔ بس۔ ہݨ جتنا 120 جہاز ہے ٻاہروں۔ ہݨ I am F, world bank دے کول نک پئے رڳڑیندے نے۔ ہاں۔ جو ساکوں کچھا جو ولا کھاؤں مطلب۔ صحیح ہے۔ غریب موئلا تھئے۔ 4000 تے کݨک کتنے، اڳلے سال تک 50 روپے اٹا ݙیسن ݙسا میکوں۔ صحیح۔ اے حکمران۔ صحیح ہے۔ صبر تاں کر ذرا۔ پنج یار ڏي هاري اکيون ٻنهي حال ۾. ها. روئي ڪاشف چيو اديون عاشق ٿي آزار ۾. مون مٿان منهنجو محبوب اچي هڪدم اٿي سجدو ڪيان توڙي هجان مئيدار ۾. تجلي تکا ڏاڍا تاب ها مون ڏٺا محتاج ها. انور چوي ساري خلق ۾ لکين پروانا ويا جلي. ٻڌ تي ٻيٺي عرض ڪران نت سڻندا يار فرياد. ڇوٽي لا the هئي دلڙي قيد آڳي بي پرواهه دي هٿ. انهاں سڄڻاں تے ڪهڙي ڏوهه ڏيواں، ميڏي منڍ لا دے وی کرم سڑیے۔ آوے غلام فریدا ول ڄلوں اپݨے جھوکاں تے، مولا ساݙی جھوک وسے۔ میں تساں ساریاں دی دعاویں دے نال الحمدللہ بخیریت گھر پہنچ ڳیاں، اپݨے روم دے وچ کھڑاں، تیاری تواری کریسوں، دھاں دھو حالی میں کائنی کیتا۔ میں تہاݙا بھرپور شکر گزار ہاں، جنہیں سانگھڑ آلیں یا جنہیں ٻئے دوستیں بخیریت سفر واسطے دعا کیتی ہئی، انہیں دا مشکور ہاں۔ اور سانگھڑ دے وچ جیڑھے جیڑھے ساݙے لوگ میزبان رہ ڳئے، محبتاں ݙتے نے، احترام ݙتے نے، انہیں ساریاں دا، خصوصاً پروفیسر ڈاکٹر شاہ نواز امداݨی صاحب دا میں بے حد مشکور ہاں۔ اور عبدالرزاق مجیری دا میں بے حد مشکور ہاں۔ سیٹھ ابوبکر خان لغاری دا میں مشکور ہاں، عبدالقیوم بلوچ صاحب دا مشکور ہاں، تے جاوید خان لغاری سانگھڑ دے۔ اوندے علاوہ میݙے سارے عزیز، رشتہ دار، دوست، کیڑھے کیڑھے دا ناں گھناں، ساریاں دا میں شکر گزار ہاں۔ اور الحمدللہ گھر وی خیر خیریت ہئی۔ ہݨ میکوں تھوڑا جیہاں ریسٹ دی اور تھوڑا جیہاں تیاری دی وی مہلت ݙیو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ ملسوں بشرط زندگی ہک نویں ویڈیو دے وچ۔ ہݨ ریگولر ویڈیو اتھاں آندیاں رہسن۔ اللہ دی امان ہووے۔ اللہ حافظ۔